ئەمدىكى ماۋزۇ، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2023-يىل 3-ئاينىڭ 27-كۈنى. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. تارىخىي پەيت. ما يىڭجۇ تەيۋەنگە، جۇڭگوغا، كەچۈرۈڭ، جۇڭگوغا زىيارەتكە كەلدى. شىنخۇاشى بۇ كىشىنىڭ، يەنى ما يىڭجۇنىڭ ئىسمىنى نېمە دەپ ئاتىغانلىقى كىشىلەرنى ئويلاندۇردى. بۇ ئويلاندۇرىدىغان ئىشمۇ يوق ئەمدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 27-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەيۋەننىڭ سابىق پىرېزىدېنتى ما يىڭجۇ 27-كۈنى جۇڭگوغا زىيارەتكە يېتىپ كەلدى. ما يىڭجۇ تەيۋەن تاۋيۈەن ئايروپورتىدا مۇنداق دېدى: «36 يىل ساقلاپ، جۇڭگونى زىيارەت قىلىش ۋاقتى كەلدى. جۇڭگو تەيۋەن ئوتتۇرىسىدىكى كەيپىياتنى ياخشىلاشنى ئۈمىد قىلىمەن. تىنچلىقنىڭ تېز ئارىدا يېتىپ كېلىشىنى ئۈمىد قىلىمەن.» جۇڭگو ئاخبارات ئورگىنى شىنخۇاشى 27-كۈنى كەچتە يۈز خەتلىك ئاخبارات ئېلان قىلىپ، ما يىڭجۇنىڭ ئەمەل ئېتىبارىنى ئېغىزغا ئالمىدى. نېمە پىرېزىدېنت، نېمە رەئىس دېگەندەك گەپلەرنى ئېغىزغا ئالمىدى، دېدى. پەقەت ئۇنىڭ ما يىڭجۇ دېگەن ئىسمىنىلا ئاتىدى. شاڭخەي ئايروپورتىدا جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى، ئەمدى گەپ مەيەردە جۇمۇ، كومىتېتى، جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى تەيۋەن ئىشخانىسىنىڭ مۇئاۋىن مۇدىرى چىن يۈەنفېڭ ما يىڭجۇنى قارشى ئالدى. كېلىش كېتىشى ئاددىي دەيلى، شىنخۇاشى ئاددىيلا ئاتىدى دەيلى، لېكىن قارشى ئالغان كىشى كىم ئىكەن دېسىڭىز، مەيلى ئۇ كىم بولۇشىدىن قەتئىينەزەر، جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى تەيۋەن ئىشخانىسىنىڭ مۇدىرى. دېمەك، بۇ سۈپەت ھەم يۇقىرى، بۇ ئەمەل يۇقىرى ئەمەل دېگەن. ما يىڭجۇ شاڭخەي ئايروپورتىغا چۈشكەندە مۇخبىرلارغا سۆزلەشكە ۋە مۇخبىرلارنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىشقا ئورۇنلاشتۇرۇلمىدى. ئەمەلىيەتتە رۇخسەت قىلىنمىدىمۇ بولدى، ئورۇنلاشتۇرۇلمىدى. ما يىڭجۇ جۇڭگوغا زىيارەت كېلىدىغان چاغدا تەيۋەن تاۋيۈەن ئايروپورتىدا 100دىن ئارتۇق ساقچى چىقىرىپ تەرتىپ ساقلىغان بولدى. لېكىن تەيۋەن مۇستەقىلچىلىرىنىڭ يەنە بىر پارتىيىسى ياكى بىر تەشكىلاتى، تەيۋەن دۆلىتىنى قۇرغۇچى تەشكىلاتنىڭ ھەيئەت ئەزاسى چېن جۇڭخەن قاتارلىقلار مۇخبىرلارنى كۈتۈپ ئېلىش يىغىنى ئېچىپ، نارازىلىقىنى بىلدۈردى ۋە پىلاكاتقا مۇنداق يازدى: «ما يىڭجۇ دۆلەتكە ھاقارەت كەلتۈردى. ما يىڭجۇ ئالدامچى، تىلەمچى، كومپارتىيەگە تىز پۈكتى» دەپ شوئار يازدى. چىن جۇڭخەن مۇنداق دېدى، تەيۋەن مۇستەقىل دۆلىتىنىڭ پارتىيىسىنىڭ ئەزاسى. خىتاينىڭ، ۋاي، خىتاينىڭ ئەمەس، كەچۈرۈڭلار. ما يىڭجۇ خەلقنىڭ ئىرادىسىگە خىلاپلىق قىلدى. جۇڭگو كومپارتىيەسى بىلەن ئېنىق بولمىغان شۇملۇقنى قىلماقچى بولۇۋاتىدۇ. مانا بىر گەپ ئىكەن. كومپارتىيە مەركىزىي كومىتېت تەيۋەن ئىشخانىسىنىڭ قوبۇل قىلىشى، ئەمدى مۇ يەردە ما گەپ، گومىنداڭ پارتىيەسى ياكى ما يىڭجۇ جۇڭگو كومپارتىيەسى بىلەن ئېنىق بولمىغان شۇملۇقنى قىلماقچى بولۇۋاتىدۇ، دېدى. ما يىڭجۇ تەيۋەننى ساتتى، يەنە بىر پىلاكات. چىن جۇڭخەن مۇنداق دېدى: «پۈتۈن دۇنيا تەيۋەننى قوللاۋاتقاندا چىدىماي قالدىڭلارمۇ؟» يەنە بىر پىلاكات، پىلاكاتقا يېزىلغان خەت. گومىنداڭ بىلەن جۇڭگو كومپارتىيەسى ئېغىز بۇرۇن يالاشتى. دېمەك، جۇڭگو كومپارتىيەسى بىلەن جۇڭگو گومىنداڭى مۇشۇ پەيتتە 27-كۈنى ئېغىز بۇرۇن يالاشتى. ئەمدى بۇ يەردە يەنە نېمە گەپ دېسەڭلار، بۇ كەيپىيات يارىتىش دېسىڭىز، تۈنۈگۈن 150 نەپەر ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ چېخسلوۋاكىيە ئاۋام پالاتا باشلىقى خانىم تەيۋەنگە زىيارەت چۈشتى. بۇلارمۇ شاڭخەيگە چۈشكەندە شۇ 150 نەپەرگە لايىق ئادەمنى مايىڭجۈنىڭ كەينىگە سېلىپ قويۇپ، ئايروپىلاندىن چۈشۈرۈپ بىر كۆرۈنۈش ھاسىل قىلدى دەڭلار. بىراق بۇ يەردە ھازىر ئۈچ مەسىلە، ۋەتەنداش. بىرى مايىڭجۈنىڭ تەيۋەنگە كەلگەنلىكى. ئەتىگۈن رەئىس شى جىنپىڭنىڭ ئامېرىكىدا، تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن خانىمنىڭ ئامېرىكىدا چېگرادىن ئۆتۈشى. كېۋىن ماككارتى، ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتىنىڭ ئالدىغا بېرىپ كۆرۈشىدىغانلىقى. ئاندىن يەنە مۇشۇ ئارىلىق قىستۇرۇلۇپ كەلگەن بىر ئىش، سىنگاپورنىڭ دۆلەت باشلىقى لى شەنلۇڭ. بۇ بىر ھارامزادە ئادەم، ئەسلىنى ئېيتقاندا. سىنگاپوردىن كېلىپ تۇيۇقسىزلا بېيجىڭدە شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈپتۇ. تەيۋەننىڭكى سابىق پىرېزىدېنتى مايىڭجۇ شاڭخەيگە چۈشۈپتۇ. سىنگاپورنىڭ باشلىقى لى شەنلۇڭ بېيجىڭگە چۈشۈپتۇ. بۇ ھازىر شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى مۇناسىۋەتلەردە شى جىنپىڭ يەنە نېمە ئىش قىلماقچى؟ مەسىلەن، تەيۋەن، سىنگاپور. تەيۋەن بىلەن سىنگاپور ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت نورمال. قارىمۇ قارشىمۇ ئەمەس ياكى بىر-بىرىنى قوللايدىغان، قارشى تۇرىدىغان ھالەتتە ئەمەس، نورمال. لېكىن بۇ لى شەنلۇڭنىڭ بېيجىڭگە كېلىشى تۇيۇقسىز مايىڭجۇ بىلەن بىللە كېلىشى، ئەمدى بۇ نېمە، نېمىدىن دېرەك بېرىدۇ، مەن چۈشەنمىدىم، ۋەتەندىشىم. بىراق مۇشۇ ئارىلىق 3 كۈن، 26، 27، ئەمدى 30-كۈنى پىرېزىدېنت سەي يىڭۋېن، تەيۋەننىڭ پىرېزىدېنتى ئامېرىكىدا ئۆتىدۇ. بۇنىڭدىن كېيىنكى پەيدا بولىدىغان ۋەزىيەتلەر نېمە؟ سىزنىڭ، بىزنىڭ دىققىتىمىزدە، ۋەتەنداش.